السلام عليكم. قرأت واحد الارتيكل في جريدة الوطن، و فكرني شي حوايج كنت قلتهم هادي سنين. يوم فانت كونت هذاك الشيء اللي كتقول هذيك الجريدة كتكلم على لو فياسكو ديك الكذبة الكبيرة، كذبة القرن، اللي هذيك لا مافيا. باسكو كون جو دي مافيا جو بيز مي مو، اتونسيون، راه n'allez pas croire que depuis des années ملي كنت كنقول كلمة المافيا معناها كنت كنزيد فيه. لا، c'est vrai, le vrai sens du terme, c'était une mafia bien organisée. En fin de compte, أنا إلا خفت نكذب, si je peux me tromper, l'Algérie a été le seul pays au monde qui a été dirigé par une mafia. Il y en avait un qui a été, bon, quelque temps, mais un laps de temps. ماشي ما بعيدش، هو نيكاراغوا. ملي كان داك oui, je crois que c'est le Nicaragua, dont le président a été arrêté par les Marines américains qui ont atterri dans le pays et qui ont comment il s'appelle déjà, je crois même qu'il est mort en prison aux États-Unis avec le président. Je crois que c'est le Nicaragua, hein? Ok, voilà, qui était une mafia de la drogue شادة البلاد. Et en Algérie, c'est presque ça. C'est pas la drogue, mais c'est les affaires. C'était une mafia، واحد لا مافيا هي اللي مسيرة البلاد، والمداخل ديال النفط كيتفرقوا بيناتهم وكيرشوا شويه البلاد، شي لقطات quelques petits pourcents ils faisaient avec quelques affaires dans le pays, les infrastructures, et puis ils achetaient la paix sociale, tout simplement, et puis tout le reste, la part du lion leur était consacrée. فهمتي؟ هما اللي كانوا ياكلوا الخبزه الكبيره، ولهذا كانوا مسيرين البلاد كيف تسيير ديال لا مافيا. على راسها واحد لو بلو غران مافيوزي، وتابعينو لي سوبمالتير ديالو، دوك اللي خدامين عند سميتو وباركين هاك بالك والكذوب كي باسكو هما عارفين باللي غادي يلحق واحد الوقت هذاك الشيء اللي كيديروه جو سي با، جو me pose la question واش عارفين ولا ما عارفينش، او ils étaient tellement accaparés، عقلهم المال دالهم عقلهم حتى نساو باللي شي نهار غادي يتفضحوا. كيف كيديروا دابا حاليا هذا لارمي ديال قايد صلاح وصحابو اللي باركين عاد كيكذبوا على الشعب بواحد افكار ديال الستينات وسميتو، باقين عاد هما ما عرفوش باللي 60% ديال الشعب الجزائري شبان، وهاد الشبان كلهم تقريبا كيعرفوا شنو هما لي ريزو سوسيو، كيعرفوا الفيسبوك، كيعرفوا اليوتيوب، كيعرفوا تويتر، كيعرفوا شحال من سميتو لي ريزو سوسيو. دونك لي زيشانج اللي كاينين وكل ils sont au courant de ce qui se passe dans le monde. Ils savent ce qui se passe dans les autres pays, et en plus ils savent ce qui se dit sur leur pays. ولهذا هاد les vieux généraux ou les vieilles personnes اللي تابعين لي جينيرو باقين عاد لاعبين داك لعبه لو باترناليزم. فهمتي باللي راه هما اصحاب الثوره، هما اللي عندهم الحق يسيروا البلاد. فهمتي؟ سي بور سا كو جو دي، قلت لكم ديك لا دانيير فوا dans une de mes vidéos، c'est deux mondes différents. Deux mondes différents اللي ils se font la guerre tout simplement en face à face. وهو l'Algérie d'aujourd'hui
منها كاع لي بيرسون اللي عندهم 50 عام لتحت، اي بي لي فيو ديال 62 ديال الحرب التحرير، يا ترى واش باقي منهم شي حاجه ولا غير لي فيو، لي فيو اللي تبعوا العقليه ديالهم بحال هاد لي جينيرو. فوالا هادشي كلشي باش نفهمكم باللي راه العقليه ديال الناس اللي كانوا كيسيطروا لا مافيا اللي كانت كتسيطر، كانت كتظن باللي هي غتبقى ديما مستمره في الكذوب ديالها على واحد الشعب اللي ديما غادي يقبل دوك الكذوب ويسرطهم ويمضغهم وساكت. فهمتي؟ ولكن كيلحق واحد الوقت بارفوا كيكون ان غران دو صابل، ان غران دو صابل بحال شتي المكانه اون مونطر. مكانه سي ان تيرم ماروكان، مي الساعه اللي كنديروا في اليدين، بيان سور المكانه. حنا في المغرب كنقولوا لها المكانه، في الجزائر كيقولوا لها الساعه. المهم هذاك لي رواج، هذوك الرويضات الصغار، العقرب، البالونسيي، لي رواج، لو رومونتوار، le barillet, je ne parle pas du cadran, des aiguilles, tout le reste. Je vous parle, je vous explique ce qu'est qu'une montre, hein, parce que je suis déjà arrivé à fabriquer une montre. Attendez, ne riez surtout pas. Je suis diplômé d'une école d'horlogerie. Vous n'allez jamais le croire. Voilà. Donc, alors, comme je sais que certains, ça va faire rire certains, mais c'est vrai ce que je dis. Je suis diplômé d'une école d'horlogerie, donc je suis arrivé à démonter, refaire une montre. Et d'ailleurs, lors de mon examen de fin d'études, il fallait que je fasse une montre. Une grosse montre, une HP 40. S'il y a des personnes qui connaissent ce qu'est une HP 40, c'est une montre suisse. Donc j'ai acheté le boîtier en Suisse. Nous avons acheté le boîtier en Suisse et tout le reste nous l'avons fabriqué. Et cette montre, je l'ai offerte à mon père. Voilà. Moi, ça c'était entre parenthèses. Alors, فهذيك la montre طاح une graine de sable. فهذيك الساعة طاحت واحد الحبة الرملة، صافي بلوكات كاع لو رواج ما بقاش كيدور، الميزان ما بقاش كيضرب، العقرب ما بقاش يضرب ادروات يا غوش، et ainsi de suite. Voilà. C'est ce qui s'est passé en Algérie. في الجزائر جا حيت كل شيء الكذوب كانوا مقبولين tant que l'Algérien mangeait à sa faim, enfin pas manger à sa faim, il avait de l'argent à sa disposition, les subventions. Quand je dis l'Algérien, attention, c'est pas le pauvre individu. Non, c'est-à-dire les partis politiques, les syndicats, les associations, toute organisation de masse ou l'organisation de groupes de personnes et tout le truc qui puisse faire bouger les personnes. هذوك هما اللي كيسيروا الجرائد مثلا، les médias algériens et ainsi de suite, les partis politiques algériens, les associations algériennes qui étaient inexistantes, mais elles existaient, mais simplement elles étaient inexistantes parce qu'elles percevaient des subventions et ainsi de suite. Et pour l'individu personnel, et pour les individus, c'était les subventions sur ce qu'ils achetaient, que ce soit le sucre, que ce soit le lait, que ce soit les farines, que ce soit beaucoup de choses. Donc voilà, ils se disaient, nous vivons bien, on se la ferme, alhamdoulilah. Mais ben non. Mais là, c'était ce que recevaient les Algériens, c'était les miettes. Mais le gros, c'était la mafia qu'ils gardaient pour elles. Alors, entre eux, la mafia a décidé de faire du montage de voitures. Ils ont décidé de faire du montage. Du montage, je dis, hein, c'est-à-dire ramener des kits et les monter et les écouler aux Algériens. Ils ont fait des lois. Ils ont interdit l'importation des voitures pour pouvoir écouler. Vous savez, c'est pour ça que je vous dis que c'était une mafia. Et mafia étatique. Attention, étatique, parce qu'ils faisaient des lois aussi. قوانين. اللي صالحهم هما.
فهمتي. ناضوا اش داروا وقفوا لامبورطاسيون ديال السيارات باش الجزائري ملي ما غيبقاش يلقى السياره في البلاد ضروري غادي يلتجئ ليهم هما، يلتجئ لهذوك الناس اللي كيمونطيو السيارات في البلاد، واخا هذيك السياره كتسوى غلا من السياره اللي كتجي من برا. السياره اللي مونطيه في الجزائر، هذوك السيارات كلهم اللي كيتمونطاو في الجزائر اغلى من السيارات اللي جبتيها من برا وخلصت عليها لي دروا دوان، ما غاديش تنقام لكم هذاك الشيء قد هذيك السياره اللي تمونطات في البلاد. هذا الشيء اللي خصكم تفهموا. الوغ بقاو خدامين كيديروا كيجيبوا لي كيت من برا كيمونطيو وكيبيعوا. بعد النوبات كاع كيجيبوا دي فواتور كومبليت سون كيت، فهمتي، بلا مونتي سون لي رو، بلا لي رو. دايور عقلتو جو في ماسوار ايسي سيت اندروا. لا سي بون. الوغ عقلتو الا كنتو عقلتو واحد الوقت كان وقع واحد السكوندال ديال، ودايور جوني بارلي انا دون اون فيديو، وقع واحد السكوندال ديال نتاع لي فواتور كيجيو في الكونتونير توت مونتي سون لي رو. فوالا. وسلال دايوغ دابا هو سلال تحكم عليه ما عرفتش 12 عام الحبس، باقي بحال والو يعاود يتحكم في هذه القضيه هذه. وهو قال لهم لا داك الشيء راه ما كاين منه والو، راه السيد تحكوت راه كيجيب الطوموبيلات ديمونطي، زعما باش كتعرفوا خصو يستروا. اي دون لافير كان فيها حتى هو بوشوارب، حتى هو مينيستر لاندستري. هو قلت لك هما عطاو لنفسهم دي بوست مينيستيريال، داروا قوانين، داروا كل شيء، وبداو كيذهبوا ياكلوا كيخونوا كيديو للخارج. فوالا. الور دابا دروك ملي دوبي 2014 الدراهم قلات، المدخول ديال البلاد ما بقاش هو اللي كان قبل. البترول دابا ولا ب 60 دولار، وكان واحد الوقت لحق حتى ل 40 30 50، دابا هو لحق 60. ما كافيش باش الجزائر تبقى تصرف كيف زمان، كيف كانت كدير زمان، حيت كانت عندها الفلوس موجوده كتدخل كيمكن لها سو بيرميتي، كان يمكن لها تشري اللي بغات، والشعب ساكت ما كيتكلمش. كدير لامبورطاسيون ديال لي فواتور، لامبورطاسيون دي فروي دي ليغوم، دو لاليمونتير، دوك لي سوبر مارشي اللي شفتو تحلو داك كلشي داكشي كتشوفو سيتي دي برودوي امبورتي. والبلاد بدات كتصرف بلا عبار، بلا قانون، غير حيت موجوده الدراهم. فوالا. واش غنقول لكم؟ عرفتوا اسمعني نقول لكم، راه كيف البلاد كيف الشخص الا كان كيسد مثال. هنا جو بون ان اكزومبل. Prenez une personne qui gagne 20 000 dirhams par mois. Ses dépenses, المصاريف ديالو غادي يكونوا على حساب لي 20 000 درهم اللي كيربح. بيان سور غادي يشيط شي حاجه، ما غاديش يعيش عيشه شي واحد اللي كيربح 5000 درهم، غادي يعيش عيشه شي واحد اللي كيربح 20,000 درهم. دوك لي فواياج، لي فاكونس، الثلاجه ديما عامره وهذاك الشيء، فهمتي. Du jour au lendemain, vous lui enlevez 20 000 dirhams, vous le ramenez à 6 ou 7 000 dirhams. Est-ce que vous croyez qu'il va vivre de la même façon que quand il gagnait 20 000 dirhams? Non. Il va automatiquement, s'il va continuer comme ça, il va se retrouver en prison. Il va se retrouver insolvable. الناس كلها كتوقف عليه تدق عليه، ارى لينا الدراهم اللي كنسالوك، فهمتي. ولهذا لا بد منه، لا بد ما غادي يرجع يعيش بالدراهم ديال مول اللي كيربح 7000 او 5000 او 6000 درهم. سي اكزاكتومون بور لالجيري. شنو كنقول لكم؟ كيف البلاد كيف الشخص. الور البلاد الجزائر بغات تعيش ترجع تنقص في المصاريف ديالها. الور بلا ما غاديش نقول لكم المصاريف اللي نقصات، وهو
بدات هذوك لي سوبفونسيون ديال لي ميديا، لي سوبفونسيون ديال لي بارتي بوليتيك، لي سوبفونسيون ديال لي زورغانيزاسيون، ديال لي اسوسياسيون، ديال كاع لي سوبفونسيون، والمصاريف قوت المصاريف ادرواتي غوش، في الشريان السلاح في ادرواتي غوش، وزيد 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 وزيد. البلاد نقصات في المصاريف ديالها، وحيتاش خصك تعرفوا عاوتاني ملي انت كتولف شي واحد كتعطيه قد وقد في الشهر وتحيد عليه، بحال هذوك لي سوبفونسيون اللي كنتي كتعطيه قبل تعطيهم على شي وحدين، هذوك الوحدين كانوا دوك ينوضوا غادي ينوضوا يغوتوا ما يبقاوش يطيعوا لك. الوغ خصكم تعرفوا qu'est-ce qui se passe en Algérie actuellement. En Algérie actuellement il se passe c'est que هذاك عام بعد عام من 2014 الى يومنا هذا صافي كمان 5 ans والدراهم كتقل في البلاد، والنظام لا مافيا كتنقص من لي سوبفونسيون على كل شيء كتنقص لي سوبفونسيون على كل شيء، والمصاريف حتى هي كتنقص منهم، لي بروجي وقفوهم، plein de dépenses inutiles ont été arrêtées. Voilà. Alors ce qui fait que les personnes qui percevaient ces subventions, cet argent-là, se sont mis à râler au fil des ans. Et jusqu'à ce que arrive 1919, les gens en avaient marre. Bien sûr, ils en avaient parce que je vais vous dire une chose. Vous savez, parfois on peut faire taire le politique avec l'économique, c'est-à-dire c'est pas l'économique, le drame, les subventions. Vous pouvez acheter. D'ailleurs, c'est ce que quand les gens disent, quand la presse dit, ils ont acheté la paix sociale. Ça veut dire, c'est ça. C'est-à-dire que les politiciens se sont fermés la gueule parce qu'ils percevaient des subventions, tout simplement. Et c'est pour ça que vous n'entendiez pas avant 2014, même avant 2015, les politiciens, les économistes, les jeunes, les chômeurs, j'allais dire les feignants, non, les chômeurs, ils ne râlaient pas, voilà. Mais au fil des ans, le peuple, ولا كيبان ملي العيشه نقصات، الخدمه ما بقاتش، والناس ولات كتحرق، المعيشه ما بقاتش هي هذيك، عاد ولا كيتحلوا عينيهم على المواضيع السياسيه، كيقولوا علاش حنايا نعيشوا هاد العيشه وهادوك عايشين احسن منا، علاش لا مافيا elle se permet tout، ولادهم ils sont en Europe، ولادهم هما dans les meilleures écoles، هما اللي عندهم les meilleures bagnoles، هما اللي عندهم les meilleures résidences، هما alors الشعب الجزائري بدا كيحل عينيه، ولات السياسه كتبان ليه باللي راه هو مظلوم في هاد البلاد، ما عندوش كلمته ما كتسمعش، il était inexistant. فهمتي؟ عاد ولا كيبان ليه هو باللي هذوك الانتخابات اللي داروا قبل في السنوات الاولى كلها كانت مزوره، كيبان ليه كاع هذاك البارلمون الجيريان سي توس دي فولور، ولا كيبانوا ليه لي مينيستر كل شيء كاع لا مافيا كي تو بوفوار، عاد ولات كتبان ليه سيتي اون فري مافيا كي اون تران دو لو جيري. C'était une mafia qui gère le pays. Alors c'est pour ça que maintenant, arrive 2019, ça explose. Les Algériens, ils disent basta, on en a marre de ce système qui dure depuis plus de 50 ans. Ils en ont marre. Voilà. Moi, je ne voulais pas rentrer dans ce sujet-là, hein, mais simplement, واحد l'article شفتو في الوطن. d'ailleurs je vais غادي ندوز لكم الطرف ديالو الارتيكل، نقرا لكم الارتيكل lui même. هو اللي صافي عرفتوا راه بعد الساعات سي سكي سي باسي مانو شويه تكلمت
في واحد الموضوع اللي ما عندوش ماشي ما عندوش علاقه، هو متربط مع هذا الارتيكل اللي قريت، ولكن كل شيء متشبت. La faillite du montage des voitures en Algérie est la conséquence de ce qui se passe en Algérie, de la mafia algérienne, النقص ديال الدراهم اللي كانوا كيدخل. يمكن لو كان البترول باقي ب 120 دولار، لو كان بعد بحال والو الجزائريين عمرهم ما ينوضوا يشكيو ويبكيو في الزناقي، وعمر ما هاد لي فواتور لو مونتاج دي فواتور ما يوقف، فهمتي. ولكن مع الازمه بان العيب علاش؟ حيت دابا لا مافيا قالت صحاب دايوغ خصكم تعرفوا واحد القضيه، وهو كاع هذوك اللي كيديروا المونتاج تقريبا كلهم ابار غونو ابار بيجو كلهم راهم في الحبس، كلهم مسجونين، فهمتي. وكلهم خداو هذوك لي مارشي ديال المونتاج دي فواتور خداوها غير بلا كوريبسيون، حتى من لو مارشي ديال واحد اخرين حيدوه لواحد اخرين خداوه هما. باغ اكزومبل تاخذوا داك كومي سابيل ديجا سي فيتال اللي كانت شاده هونداي، فهمتي. ربراب هو اللي كان شاد هونداي، فهمتي. حيدوها عرفتوا مع هما داك لا مافيا ما كانتش كتحمل ربراب، حيت ربراب ما دخلش معاهم، ربراب ما دخلش في اللعبه ديالهم، فهمتي. الور كانوا كيبلوكيو ليه المشاريع ديالو، حيدوا ليه داك لا كونسيسيون ديال لي فواتور هونداي، عطاوها لتحكوت. دايوغ في هذا الحكم الاخر جو كوا كي فا بيرسوفوار دي مليار دو دينار بور اون كومبونساسيون داكشي اللي باش ضيعوه باش ضيعوا السلطات وضيعوا تحكوت. سي ان اوتر سوجي هذاك بوحدو، فهمتيو. الور قلت لكم هادشي متربط، اللي جعلني نتكلم على هادشي كلشي وهو حيت قريت داك الارتيكل. انا ما يمكنش نجي هكاك ونتكلم لكم على الارتيكل بلا من كومون دير ما نرجعش للوراء. بوكوا اون ايتون اريفي لا، علاش لحقنا لهاد الحاله هادي في الجزائر؟ علاش في هاد الحاله ديال فين كاينين شي 5 ولا 6 شركات كيمونطيو السيارات كلهم غادي يوقفوا، ما يبقاوش ينتجوا الطوموبيلات. En 2020 d'ici un mois il y aura pas une seule voiture qui va sortir. Des usines dont tous les patrons sont en prison. Diou, علاش؟ Normalement si c'est une société, même si le patron est en prison, elle doit continuer à tourner parce qu'il y a toujours des vice-présidents, des directeurs, des secrétaires. La société tourne. Est-ce que par exemple maintenant, je vais vous donner un exemple très très simple. Carlos Ghosn, il est en prison. Il est plus en prison, mais il peut pas quitter le pays, il peut pas gérer, il peut pas s'approcher même ni de Nissan, ni de Renault, ni de quoi que ce soit. Il est confiné dans un hôtel, dans sa résidence ou un truc comme ça. Est-ce que Nissan, est-ce que Renault, est-ce que Dacia se sont arrêtés de tourner? Non, elles continuent de tourner. Quoi? Mais c'est exactement pareil, ça aurait dû être pareil en Algérie. Mais sauf que ce n'est pas le cas. Ce n'est pas le cas. Moi, اليوم راهم في الحبس. علاش راهم أولا في الحبس؟ c'est autre chose. On sait pourquoi راهم في الحبس. Mais علاش هاد الشركات غادي يوقفوا حيت الدولة ما بقاش عندها الدراهم ما تعطيهم. عطاتهم 2 مليار ديال الدولار، هما كلهم معاهم رونو معاهم كل شيء، قالت لهم يلا قسموها بيناتكم وجيبوا البياس اللي الا تقاضيتوا هاد 2 مليار ديال الدولار الله يعاونكم، سيروا جلسوا بحالكم صيفطوا الخدامه ديورهم، فهمتيو. Et c'est ce qui va se passer, c'est ce qui se passe actuellement. Il y en a certains qui ont fermé, il y en a d'autres qui vont fermer la fin de l'année. هادشي اللي واقع عندهم. 2 مليار ديال الدولار راه غير 2 مليار. قبل الجزائر كانت كتخسر 6 مليار ديال الدولار في لامبورطاسيون دي فواتور. الوغ عرفتوا دابا كسكو سافو دير
من 6 المليار هبطتي ل2 المليار ديال الدولار، راه ما غاديش يكون عندك في البلاد العدد ديال الطوموبيلات اللي غتبيع للشعب قد داكشي اللي كان عندك قبل. دونك غتولي المخاطفه، غتولي اللي عنده طوموبيله غتولي عزيزه عليه، فهمتي؟ فوالا هادشي اللي بغيت نقول لكم. الوغ دابا دروك غادي ندوز لارتيكل نوريكم لارتيكل علاش هاد الفكره هاد الهضره جاتني بعدا. علي اون سو كيف قلت لكم لارتيكل اون كيستيون هو هذا، انتم كتشوفوا قدامكم مونتاج اوتوموبيل لي زوزين à l'arrêt. الوغ غادي نقرا لكم لارتيكل اي بي الا كانت شي هضره نزيدها. L'activité d'assemblage de voitures en Algérie est complètement à l'arrêt. هذا الجريده كتقول complètement à l'arrêt. انا قلت لكم راه يمكن غيوقفوا هاد الشرجه ولا نو complètement à l'arrêt. Aucun véhicule ne sortira des usines de montage faute de kit SKD CKD. Seule l'activité de l'après-vente, c'est-à-dire l'après-vente, la maintenance, les places de rechange est maintenue. Le compteur du projet de l'industrie automobile semble remis à zéro jusqu'à nouvel ordre. Dans l'échec cuisant de monter une voiture une industrie automobile. Là, je reviens à la ligne. Dans l'échec cuisant de monter une voiture automobile, l'Algérie ne perd pas que des emplois et du temps pour développer ces secteurs, mais aussi de la crédibilité vis-à-vis de ses partenaires étrangers. L'activité d'assemblage de voitures en Algérie est complètement à l'arrêt. Aucun véhicule ne sortira plus des usines de montage, faute de kit SKD, CKD. Seule l'activité, bon tout ça on le sait, c'est cela aussi valable pour Volkswagen, Kia, Hyundai, Ival, Mazda et Fiat, et General Motors, dont les patrons sont en prison que pour les autres, jusqu'à nouvel ordre. Le compteur du projet de l'industrie automobile semble remis à zéro. Vous pouvez aller lire l'article sur... alors l'équipe du président déchu Abdelaziz Bouteflika et son ministre de l'Industrie Abdeslam Bouchouareb, aujourd'hui en fuite. Ah oui, il a eu raison de fuir celui-là. Sinon il aurait été condamné par contumace. هو عطاوه 20 ans حيت ما كانش حاضر. Contumace à 20 ans de prison en tout fait faux. Faux normalement, c'est avec X que ça doit s'écrire. Voilà. Pire, ils ont causé des pertes incommensurables au trésor public, plus de 11 000 milliards de centimes selon les chiffres révélés. Bon, on s'en moque complètement, c'est de leur faute. Et cette histoire, moi j'en ai parlé il y a bien des années pour leur dire écoutez, vous faites fausse route, vous faites fausse route parce que non, je ne parle pas de psychanalyse, excusez-moi. Non plus. Alors bon, comme je vous disais, ils ont fait fausse route. Et moi ça je l'ai déjà dit bien avant qu'ils en arrivent là, parce que à trop vouloir imiter le Maroc, ils se sont fait avoir tout simplement. الأصدقاء, je vous souhaite يوم سعيد. Allez, portez-vous bien et à plus.